با استقبال 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان در ناحیه عینی بنیاد تعمیر و نوسازی 500 عدد انشاءات جشنی بنفشه گرفته شده است. تنها دوم سالهای 2019-2020 بیش از 400 انشاءات مورد بهره برداری قرار گرفته. در باقی مانده انشاءات کارهای ساختمانی با مرام ادامه دارد. ساکنان دهه زیرآباد ناحیه عینی از روند کارهای سازندگی و بنیادکاری روبلند گردیده امروز در آبادانی محل زیست خود سهم خود را می‌گذارند. مشاهده گردید که مردم بهر آباد نمودن منزل زیست، کوچه و راه‌های ماشینگرد کمر همت بستند. رئیس ولایت سوق رجب احمدزاده ضمن سفر کاری به ناحیه عینی در دهه زیرآباد با مردم ملاقات نموده از تشبث آنها خوش استقبال کرد. قابل قید است که در این دهه مکتب نو زمانوی برای 640 نفر خواننده در دو بست بنیاد گردیده ایستاده است. شرکت ساختمانی تاجیک ساختمان کارهای ساختمانی را در انشاءات مذکور به عهده گرفته. عین زمان در انشاءات زیاده از 100 نفر کارگر کار کرده ایستاده است و سری وقت با معاش و 3 وقت خوراک گرم تامین است. در اساس دستور سفارش‌های اساسگزار صلح و وحدت ملی پیشوای معظم ملت محترم جناب عالی مومنی رحمان و دستگیری‌های به واسطه رئیس ولایت سوق محترم رجب احمدزاده کارها در دو بست جریان دارد و ما حرکت داریم در مهلت مقرر شده انشاءات را با صفت بلند سپاریم. رئیس ولایت با جریان کارهای ساختمانی در مؤسسه نوبنیاد از نزدیک شناس شد. سال 2020 در ولایت سوق برای 660 جای نشست طلبه در مؤسسه تحصیلات میانه اقتدارهای علاوگی به استفاده داده شدند. در این دوره به ساحه معارف 880 میلیون سومانی مبلغ‌های بودجتی روانه گردید که این از توجه دولت بر رشد ساحه معارف درک می‌دهد. طبق نقشه چهاربینی‌های آمادگی به جشن 30 سالگی استقلالیت دولتی از نوسازی و تعمیر و ترمیم بینای 46 مؤسسه تعلیمی صدموی در شهر و ناحیه‌های ولایت به نقشه گرفته شده. بینای 11 مؤسسه تعلیمی صدموی برقرار و در 15 بینای صدموی مؤسسه تعلیمی کارهای ساختمانی ادامه دارند. رئیس ولایت سوق به مسئولین سپارش داد که کارهای ساختمانی با صفت بلند و جوابگو به معیارهای امروز انجام داده شود. همزمان ضرور شمرده شد که به مسئله بلند بر روشنی تعلیم و تربیت از بین بردن مشکلات موجوده در مؤسسه تعلیمی چاره‌جویی کرده شود. تمام کوشش غیرت حکومت جمهوری تاجیکستان سرور کشور، مقامات اجرا حکومت دولتی ولایت سوق، مقامات اجرا حکومت دولتی ناحیه برای بلند برداشتن صفت کار تعلیم و تربیت بسیار کارهای نظررس و به اجرا رسانیده ایستادند. لیکن همه کار دوره به دوره به اتمام رسیده آمده است. همه امروز به یک تا مکتب صدموی مکتب رقم 10 ریوت می باشد که البته نقشه چهاربینی های مقامات اجرا حکومت دولتی ناحیه هست. البته در نقشه 30 سالگی در نقشه مقامات اجرا حکومت دولتی ولایت شامل گردیده است و ما باوری کامل داریم که دوره به دوره همین مسئله وقت‌های نزدیک حل خود را می‌یابد و مردم را از مکتب صدموی به مکتب خوب زمانوی تعمیم می‌نماید. در دهه خود شرکت ناحیه عینی با سهم صاحبکار شرافقل حسنов فرمای پرنده پروری بنیاد گردیده ایستاده است. اثنای بازدید رئیس ولایت سوق معلومات داده شد که این فرمای پرنده پروری در وادی زرافشان یگانه بوده. در آن بیشتر از 20000 سر پرنده پرورش کرده می شود. عین زمان کارهای وصل و نصب تجهیزات و کارهای ساختمانی با مرام ادامه دارد. با مورد بهره برداری قرار گرفتن فرمای پرنده پروری حدود 20 نفر با جای کار و معاش خوب تامین می شوند. رئیس ولایت اصرار داشت که من بعد فرمای مذکور ساکنان وادی زرافشان را با گوشت پرهیزی تامین می کند. برای وسعت بخشیدن به کارهای آبادانی و سبزکاری مسئولین وظیفه‌دار کرده شدند. در مرکز ناحیه عینی بنیاد میدان پرچم دولتی و نشان دولتی جمهوری تاجیکستان ادامه دارد. مسلم است که سالهای اخیر با مقصد ارج گذاشتن به مقدسات دولتی و بلند برداشتن حس وطندوستی و خویشتن‌شناسی در نهاد مردم در مرکزهای شهر و نواحی و شهرک و دهات میدان پرچم و نشان دولتی ساخته شده. در برابر این به یک مکان استراحت و فراغت ساکنان تبدیل یافته ایستاده است. برای رئیس ولایت سوق اطلاع داده شد که نشان دولتی در پایه بلندیش 22 متر بنیاد کرده می شود. پرچم دولتی باشد با بلندی 50 متر ساخته شده. اطراف انشاءات مذکور سبزکاری و چراغان می گردد. مورد استفاده قرار گرفتن میدان پرچم و نشان دولتی جمهوری تاجیکستان در این ناحیه دوردست مملکت باعث روبلندی و افتخار و صداقت ساکنان به وطن مادر خواهد گردید. ناحیه عینی چون دیگر منطقه‌های کشور در دوام سالهای صاحب استقلالی با عزم و تلاش بنیادکارانه و توجه دستگیری‌های پیوسته پرزیدنت مملکت محترم مومنی رحمان به یک ناحیه خیلی آباد و پیشرفته تبدیل یافته است. در مرکز ناحیه عینی با سهم صاحبکار گلچهره حسنova
کارگاه دوزندگی تشکیل کرده می شود. با رئیس ولایت سوخت معلومات داده شد که در آینده نزدیک زیاده از 50 نفر زنان و دختران محل با جای کار تامین می شوند. در نظر است که برای انجام کارهای دوزندگی و استحصال سر و لباس به این کارگاه 50 دستگاه دوزندگی وارد کرده می شود. ضمن صحبت رئیس ولایت قید نمود که باید 18000 نفر خوانندگان مسائل تعلیمی ناحیه را این کارگاه با لباس مکتبی تامین نماید. همچنین دوخت لباس برای کارمندان طب و دیگر ساحه‌ها نیز براه مانده می شود. برای اجرای کارهای ساختمانی و فراهم آوردن شرایط خوب سفارش مشخص داده شد. در ناحیه عینی رئیس ولایت سوخت رجب احمدزاده با روند کارهای چراغانکنی مرحله دومی مرکز ناحیه شناس شد. معلومات دادند که مرحله دومی چراغانکنی از مرکز ناحیه آغاز گردیده تا سرشوی سرحد ناحیه کوهستان مسچا ادامه می‌یابد. در این زمینه در دو شفط راه ماشینگرد 60 عدد ستونپایه گذاشته شده در مسافه 1.5 کیلومتر ناقل برقی کشیده می شود. رئیس ولایت طلب نمود که به مسئله تامین بخطری حرکت در راه و صرفه‌کارانه استفاده نمودن نیروی برق مسئولین توجه روانه سازند. در ناحیه عینی با سهم صاحبکار مظفر قاضیف فرمای چاروداری بنیاد کرده می شود. زمین‌های حدود آن تقریباً 10 گکتار را تشکیل می‌دهد. در نظر است که در میدان نزدیک 2 گکتار باغ اینتنسیوی بنیاد می‌گردد. رئیس ولایت سوخت با بنیاد باغ نو اینتنسیوی اساس گذاشته نهال‌های میوه‌دهنده شناند. بنیاد باغ اینتنسیوی در زمینه دستور سپرش پیشوای ملت محترم امام رحمان با مقصد وسیع نمودن میدان باغات نو به نقشه گرفته شده است. در اساس اقدام‌های پیشوای معظم ملت محترم امام رحمان تصمیم گرفتیم که فرم چارواپروری گوشتی شیری در ناحیه همچنین 2 گکتار باغ اینتنسیوی با نیال‌های زردآلو و چهارمغز بنیاد کنیم. امروز در کارهای ساختمانی فرما زیاده از 40 نفر کارگران محلی با جای کار تامین شده است. ما صاحبکاران دستگیری و غمخواری پیشوای معظم ملت را احساس میکنیم و در جواب غمخواری پیشوای معظم ملت فرم چارواپروری بنیاد کرده است. در فرمای چاروداری که این زمان کارهای ساختمانی با مرام ادامه دارد 400 سر چاروای کلان شاخدار پرورش کرده می شود. من بعد محصولات استحصال شونده این کارخانه در برابر قانع نمودن طلبات ساکنان ناحیه همزمان به بازارهای پایتخت کشور و مرکز ولایت به فروش برآورده می شود. از این رو رئیس ولایت دستور داد که در همین موضع کارخانه کارکرد شیر نیز بنیاد کرده شود. صاحبکاران در جواب به غمخواری دولت حکومت در آبادانی وطن سهم ارزنده می‌گذارند. در فرمای چاروداری در صورت عملی گردیدن نقشه‌های سازندگی تا 100 نفر با جای کار تامین می‌شوند. در ولایت سوخت در هم شکل خواجگی‌داری زیاده از 130 عدد فرم‌های خرد و کلان برای چاروای کلان موجود میباشد که این سال با نقشه گرفته شده است که برای پیشواز گرفتن 30 سالگی استقلالیت زیاده از 10 فرم‌های مالی کلان شاخدار ساخته به فعالیت داده می‌شود که از آن جمله در ناحیه عینی یک فرمه کلانی مالی کلان شاخدار هم سمتش گوشتی هم سمتش شیری و با کارخانه کارکرد شیر تشکیل کرده می شود. در ناحیه عینی به مسئله بنیاد باغ‌های زمانوی نیز اعتبار خاص ظاهر کرده شده است. در موضع دشت ورزی دهه سنگستان ناحیه عینی در میدان 5 گکتار باغ اینتنسیوی بنیاد می‌گردد. رئیس ولایت سوخت رجب احمدزاده در معرکه نهالشینانه اشتراک نموده دستور داد که با استفاده از شرایط و ظرفیت ناحیه میدان باغات زیاد کرده شود با مقصد ثمراناک استفاده نمودن زمین با نظرداشت اقلیم در قطار درختان نیز پرورش زراعت‌های کشاورزی براه مانده می شود. اینجا باغ‌های زردآلو و باغ آلو بنیاد کرده می شود. باغ زردآلو این زردآلوهای میانه قد بوده تک پیوندش از دولت‌های اروپا آورده شدگی به مانند میربلند، پومیسلکت و آلو باشد نوی استنلی و گردآلود کنندهش نوی چچنسکی می باشد که این نهال‌های هم از دولت‌های اروپا آورده شده است. بسیار حاصلخیز و برای دهقانان خوش می آید. ضمن صحبت با متخصصان ساحل کشاورزی رئیس ولایت یادآور شد که روزهای نزدیک احتمالاً حرارت هوا پست می شود. برای پیشگیری از تاثیرگذاری سردی به گل و مغشای درختان سپارش داده شد که کشاورزان و باغداران طبق توصیه متخصصان عمل نموده کارهای پیشگیری کننده را انجام دهند. در این صورت تلافیابی حاصلناکی پیشگیری کرده می شود. مورد به ذکر است که اقلیم ناحیه عینی برای بنیاد باغ‌های زمانوی خیلی موافق می باشد. در ادامه سفر کاری رئیس ولایت سوخت با روند کارهای ساختمانی مکتب اینترنت
дар деҳаи анзоби ҷамъияти деҳоти анзоб шинос шуд. дар ин мавзеъ барои 300 нафар хонанда мактаб интернат ва хобгоҳи замонавӣ бунёд гардида шудааст. тавре иттилоъ дода шуд, бинои мактаб интернат аз 3 ошона ва таххона иборат буда, дар он барои 300 нафар тарбиятгирандагон шароити мусоиди таълиму тарбия фароҳам мешавад. дар ин ҷо дар баробари синфхонаҳои таълимӣ ҳамзамон сехи дӯздандагӣ бо муҷаҳҳизгардонии 20 дастгоҳи дӯздандагӣ, сехи дуредгарӣ, синфхонаҳои компютерӣ ва ғайра ташкил карда мешавад. айни замон барои иҷрои корҳои сохтмонӣ мутахассисони ҷамъияти дорои масъулияти маҳдуди ҳаммод ки аксаран сокинони маҳаллӣ мебошанд ба кор машғуланд. раиси вилояти суд аз раванди корҳои сохтмонӣ боздид намуда, аснои суҳбат бо сокинон ва сохтмончиён таъкид кард, ки бояд корҳои сохтмонӣ саривақт ва бо сифати баланд ба анҷом расонда шавад. бинои муассисаи таълимии рақами 22 ки ба таъмир ниёз дорад, пурра навсозӣ ва ба талаботи замони муосир мутобиқ гардонда мешавад. феълан дар ин муассисаи таълимӣ 292 нафар хонандагон таҳсил намуда истоданд, ки ба онҳо 26 нафар омӯзгорон дарс мегӯянд. дар баробари ин барои тарбиятгирандагони мактаб интернат ва хонандагони муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 22 толори варзишӣ низ бунёд карда мешавад. гуфта шуд, ки ҳамаи иншооти мавҷуда ба системаи ягонаи гармидиҳӣ пайваст карда шуда, ба масъалаи анҷоми корҳои муфарришкунӣ ва ободии атрофи муассисаҳои таълимӣ эътибори хоса равона карда шавад. сокинон ва омӯзгорон барои чунин таваҷҷӯҳ ва ғамхорӣ ва дастгириҳои пайваста ба пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон арзи сипос намуда, таъкид намуданд, ки дар ҷавоб ба чунин ғамхорӣ баҳри пешрафти ватани азиз саҳми арзанда мегузоранд. ҷамоати деҳоти анзоб аз 8 деҳа ғабируд, такфон, ремон, пишонза, работ, марзич, анзоб, марғеб, инчунин деҳаҳои хурди водии яғноб иборат буда, дорои 9485 нафар аҳолӣ мебошад. деҳаҳо паси ҳам дар байни қаторкӯҳҳо дар як макони зебову дилфиреб ҷойгиранд. ҳамасола ба ин минтақа шумораи зиёди сайёҳони дохил ва хориҷи мамлакат ташриф оварда, аз манзараҳои зебо ва обҳои софу мусаффо баҳраманд мегарданд. обод намудани хона, кӯча, маҳалла ва деҳа барои боз ҳам ҷалби сайёҳон ба ин минтақа мусоидат мекунад. дар доираи сафари корӣ дар ноҳияи айнӣ раиси вилоятсоҳ раҷаббой аҳмадзода аз ҳолу аҳволи чанде аз шахсони дорои имконияти маҳдуд бохабар гардид. раиси вилоят аз ҷумла сокини деҳаи зеробод мулло амин муродов, сокинони деҳаи анзоб фарқият гиёева ва алиназар раҳматовро, ки ҳар се маъюби гурӯҳи як мебошанд, аёдат намуд. зимни аёдат таъкид карда шуд, ки ҳифзи иҷтимоии аҳолӣ яке аз самтҳои асосии сиёсати иҷтимоии давлат буда, роҳбарияти вилоят бо дастуру роҳнамоиҳои асосгузори Сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон, пиронсолону маъюбон, ятимону ниёзмандонро мунтазам дастгирӣ мекунад. дар ин рӯз ба аёдатшудагон аз тарафи роҳбари вилоят кӯмакҳои моддӣ расонда шуд.